دروت ءُ دراہ بات ئے گلیں دیوان۔ مرچی من شمئے دیما یک لچھے گوشاں۔ لچہ کار سر سمیر جارج ءُ اے لچہ ندر انت پہ نمیرانی ءُ مہروانی استاد سر یاسر ابراہیم ءِ ناما۔ لچہ سرحال انت ترا چہ پد۔ ترا چہ پد ہمائی ایوکی منا یلہ نداں، تئی مکتب ءَ زہیر کاں۔ دریگ ءُ در ملور پہ ترا، قلم ہبر نہ کنت ءُ گریت۔ تئی مکتبی ترا چہ پد گوشئے وتا چہ سستگاں، ہمائی تو کہ رپتگ ئے۔ وداری انت نگاہ پہ تو مکتب ءِ، اے پیشگاہ ءِ دل پداں تئی تنہی۔ اے کوٹیاں سروز جنت گم تئی، کہ انگہ ہورکیں جاہ تئی ہما وڑا۔ نہ کسے گپت کاں اے کالبا تئی جاگہ ءَ، تئی کرسی ءِ نگاہ پہ تو مہتلاں۔ داں انگتا تو ہمبلے نہ دوستی ئے، منی تو جند پہ منا۔ ترا چہ پد او مہروان یاسرو، من انگہ گوں وتا نیاں، تئی یات انگتا جگاں۔ اے مکتب ءَ تئی بو ءُ بس وتی کتا، تئی سمیر ءَ مرچی ہم ترا گوں سنگتی کتا۔ اے کشک ءُ در ترا پہ انگہ تنیاں، کجام وڑے کہ بوت کاں تو وت بیا، پدا داں ہچبرا مرو، او مہروان یاسرو، او مہروان یاسرو۔ منتوار۔